بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے محترم اور پیارے سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جاوید کولنگ سینٹر سئیاں، شہر سلطان اچ سلطان ہیوے۔ جاوید کولنگ سینٹر سئیاں، شہر سلطان اچ سلطان ہیوے۔ نزد سبز منڈی مین روڈ تے سئیں، مڑ شرقی سائیڈ دکان ہیوے۔ اتھ اے سی، ڈی سی، انورٹر، ریفریجریٹر دا سئیں سامان ہیوے۔ رانا ایوب لسولی ہے، ایہو کاریگر سچ زبان ہیوے۔ عرض ہے، رانا ایوب اپݨے فیلڈ دے وچ ہک ماہر سئیں استاد ہیوے۔ ماشاءاللہ۔ رانا ایوب اپݨے فیلڈ دے وچ ہک ماہر سئیں استاد ہیوے۔ ایویں لڳدے ہک انجینئر ہے تے پھوت ڈمش توں آزاد ہیوے۔ جیندی سعودیہ وچ سئیں دکان ہاوے، ایندا کم سئیں قابل داد ہیوے۔ تفسیر دا ساݙا ساتھی ہے، گڈ مین زندہ باد ہیوے۔ آخری بند ملاحظہ تھیوے۔ عرض ہے، جیندے ماء پیو نال دعائیں ہوون، اوکوں خطرہ نہ کوئی زوال ہیوے۔ جیندے ماء پیو نال دعائیں ہوون، اوکوں خطرہ نہ کوئی زوال ہیوے۔ چارے بھرا سارے قابل ہن، ہر ہک وکھرے سئیں کمال ہیوے۔ وݙے زور دے محنتی کسبی ہن، ہر ہک دی اپݨی ڳالھ ہیوے۔ شالا وادھو وادھ پئے تھیون سئیں، ساݙی دعا وی ہر ہک نال ہیوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔